منگچر، سکر، جيجل منجي، سنڌ، حاجي نياز علي نوناري، خيرپور، شيشم ڪالوني، لقمان ۾ محمد سڄڻ پڻيو جي گهر ۾ لک صلوات شريف پڙهي وئي. چيئرمين جماعت صلوات ڪميٽي صوبه سنڌ قبله سائين فقير محمد سليم سيال اويسي قادري خطاب ۾ چيو ته گذشته 25 سالن کان سڄي سنڌ ۾ گهر گهر اهل سنت اهل تشيع هر مؤمن مسلمان جي گهر لک صلوات شريف پڙهائيندا آهيون. مان چاهيان ٿو مسلمانن ۾ تفرقه بازي ختم ٿئي، قرآن پاڪ تفرقه بازي کان منع ٿو ڪري. فقير محمد سليم سيال اويسي قادري چيو ته الله پاڪ اسان جي ملڪ پاڪستان کي جهڳڙن کان دهشتگردن کان نجات عطا فرمائي. هن محفل ۾ جماعت جي نگراني سائين فقير ارباب علي ميتلو، صابر حسين پرڻيو، علي نواز پرڻيو، حاجي عبدالجبار پرڻيو، بخت علي پرڻيو، سماجي اڳواڻ گلزار علي ڦلپوٽو، غلام ياسين پرڻيو سميت ڪافي تعداد ۾ معززين شرڪت ڪئي.